السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کافی ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ دوستو، میں ہاں محمد عمران، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل واہ واہ دی شان۔ دوستو، اڄ میں تہاکوں سکھاوݨے یوٹیوب چینل کیویں بݨسی تے اوندے تے ویڈیو اپلوڈ کیویں تھیسن۔ تے سارے چیزاں ݙیکھݨ کنے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، نال گھنٹی دا بٹن کھڑا ہوسی، اوکوں وی پریس کر ݙیسو۔ چلو جی، ویڈیو شروع کریندے ہیں۔ ݙیہدے ہیں اڄ یوٹیوب چینل کیویں بݨدے۔ پہلے پہلے تہاکوں دوستو اے کروم دی ضرورت پوسی۔ اے گوگل کروم تہاکوں پلے سٹور وچ مل ویسی۔ ایکوں ڈاؤن لوڈ کر گھنسو، اوندے بعد ایکوں کریندے ہیں اوکے۔ ایکوں اوکے کرݨ دے بعد اے پہلے چیزاں کھلیاں کھڑیاں نے، سارے کوں ختم کریندے ہیں۔ تہاکوں پہلے پہلے ضرورت پوسی جی میل اکاؤنٹ بݨاوݨ دی۔ کیسے ضرورت پوسی؟ جی میل اکاؤنٹ بݨاوݨ دی۔ جی میل اکاؤنٹ کیویں بݨیسوں؟ اتھاں اساں لکھسوں چا "How to create Gmail account"۔ اے اتوں لکھیا کھڑے نے۔ اوندے بعد اساں لڳے آسوں کیڑھی جاہ تے؟ اے تہاکوں ݙسدا کھڑا ہوسی، اے لکھیا کھڑے انگلش دے وچ ݙوجھے نمبر دے اتے۔ اے گول دائرہ مار کھڑا ہے میں۔ اینکوں اوکے کریسو۔ اینکوں اوکے کرݨ دے بعد ولا اتھاں کھڑا ہوسی گوگل اکاؤنٹ کریئیشن پیج۔ اے ݙیکھو چا، اتھاں اے چھوٹے لفظیں لکھیا کھڑے۔ اے گول دائرہ مریندا ویندا، انہیں جائیں دے تے اوکے کریندے ویسو، اتھاں اوکے کریسو۔ اوندے بعد او پہلا اپݨا ناں لکھسو، چاہے اردو چ لکھو یا انگلش وچ، اپݨا ناں یاد رکھیسو، اپݨا ناں لکھݨ ویلے خاص احتیاط کریسو، اے مسئلے بݨ ویندے نے۔ پہلے پہلے اساں اتھاں لکھدے پئے ہیں ثاقب، ثاقب خان جی۔ خان جی۔ ادھا ناں پہلے لکھسو، ادھا ولا بعد ہی لکھسو۔ تو میں ثاقب لکھڑا ہے، تلے ولا لکھدے پئے خان جی۔ اتھاں ولا جیڑھا لکھسو، ناں دے نال ہک ݙو والے بٹن وی ہک ݙو مریسو۔ انگریزی دے لکھسو، پہلے ناں لکھسو، اوندے بعد ہک ݙو دے بٹن، ہک ݙو والے مطلب لازمی مریسو، کیونکہ ہک ضرورت پوندن۔ اساں اتھاں ہݨ لکھدے پئے ہیں پورا ناں، ثاقب، ثاقب اے خان جی، ثاقب خان جی۔ نال اساں اوندے اڳوں ہک ݙو والے بٹن ݙیکھو، اے میں مریندا پیاں 891۔ تساں وی ایویں مریسو، ہک ݙو والے بٹن لازمی مرݨن۔ اوندے بعد ݙیسو پاسورڈ، پاسورڈ تساں کوئی وی اپݨا ݙے سڳدے وے۔ حال خان جی ایس۔ پاسورڈ ہک دفعہ ݙیسو، ولا او منگدا پئے ݙوجھی دفعہ، ݙوجھی جا تے ولا اوہو جیڑھا اتوں ݙتے نے پاسورڈ، اوہو ولا ݙیسو۔ حال خان جی ایس۔ اوندے ݙیوݨ دے بعد اے تہاکوں ہک نیلا بٹن ݙسدا کھڑا ہوسی سامݨے، اے نیلا بٹن، اے میں گول دائرے مریندا وینداں، انہیں کوں یاد رکھسو، اے نیلا بٹن کھڑا ہوسی، ایکوں پریس کر ݙیسو۔ او آہدا پئے وے تیݙا پاسورڈ انہاں دے کٹھے ملدا نہیں پیا، ولا پاسورڈ مریندے ہیں۔ ولا نیلے بٹن کوں پریس کریندے ہیں۔ تاں غلط ماریا ہاسے، ولا ہک درست کریندے پئے ہیں۔ حال خان جی ایس۔ ولا ایہو پاسورڈ اتوں غلط مریا تاں ولا اتھاں مریندے پئے۔ آل خان جی ایس۔ جی ایس۔ اے نیلے بٹن تے اوکے کر ݙیسو۔ اے فون نمبر منگدا کھڑے۔ ݙیہدے پئے وے، اے فون نمبر، اے جتھاں ٹک ٹک دا نشان لڳا کھڑے۔ اے تاں گول دائرے نال سمجھاواں چا۔ اے فون نمبر منگدا کھڑے، ایں جگہ دے اُتے۔ اتھاں کیہ شے منگدا کھڑے؟ Phone number. تاں اپݨا فون نمبر ݙیسو۔ تے فون نمبر ݙیوݨ دے بعد اے مہینہ پچھدا کھڑے۔ اے کھڑو تہاکوں ولا ݙکھاواں۔ تہاݙی اپݨی تاریخ پیدائش جیڑھی تہاݙے شناختی کارڈ تے لکھی کھڑی ہے، یا اوں عارضی طور تے ݙے سڳدے ہو تساں، لازمی نہیں شناختی کارڈ آلے ݙیو۔ اے اوندے تے جیڑھے مہینہ، ݙیہاڑ تے سال لکھے کھڑن، اے مہینہ پہلے پہلے نمبر تے مہینہ پچھدا کھڑے۔ اتھاں کوئی مہینہ ݙے ݙیسو تساں۔ ولا اے ݙیہاڑ اچ کوئی تاریخ ݙے ݙیسو۔ اساں 3 تاریخ ݙے ݙتی۔ اے سال پچھدا پئے۔ پہلے مہینہ، ݙیہاڑ، تاریخ، کوئی ݙیہاڑ یا کوئی تاریخ لکھ ݙیسو، 3 تاریخ جتنی ہوندی ہے۔ اوندے بعد سال لکھ ݙیسو، 2001 ہے، 2002 ہے، 3 ہے، 1998 ہے، جتنا ہی ہے تہاݙا۔ میں 2001 لکھدا پیاں۔ ٹھیک ہے، ایندے لکھݨ دے بعد او پچھدا پئے، تساں جوان وے یا عورت وے؟ مطلب اگر جوان وے تاں اے ݙوجھے نمبر دے اُتے اونکوں اوکے کر ݙیسو۔ ٹھیک ہے، اوندے بعد وت اے نیلا بٹن ہیٹھ ݙسدا کھڑے، نیلا بٹن، اے نیلے بٹن کوں کر ݙیسو اوکے۔ ہݨ او آلا ہی تہاکوں میں میسج سینڈ کردا۔ اے ولا نیلا بٹن ٻیا ݙسدا کھڑے۔ اے پہلا پہلا، او ݙوجھے نیلے کوں نہ، پہلے نیلے کوں ݙیسو۔ پچھدا کھڑے جو میسج کریساں موبائل دے اُتے، تساں او تہاکوں آسی، ولا او میسج تساں اے لکھسو۔ ایکوں اوکے کر ݙیسو، ٹھیک ہے۔ ہݨ ساݙو آسی میسج، میسج آ ڳئے ساݙے کنے۔ 97 منٹ۔ میسج اتھائیں ولا لکھ ݙیسو۔ اے جتھاں ٹک ٹک توں ہیٹھ تھیندا کھڑے، اتھائیں لکھ ݙیسو۔ میسج 70 90 28۔ ٹھیک ہے، میسج لکھݨ دے بعد وت اے نیلا بٹن ہیٹھ ݙسدا کھڑے۔ اے ݙیکھو، اے گول دائرے مریندا ویندا، اے نیلا بٹن ݙسدا کھڑے۔ نیلے بٹن دے اُتے اوکے کر ݙیسو۔ اوندے بعد وت اے تلے نیلا بٹن ݙسدا کھڑے، پہلا پہلا نیلا بٹن۔ یس I am ان، مطلب ہے میں ہیمی، او آہدے۔ تساں ݙسو کون، تساں ہیوے یا کوئی ٻیا ہے؟ تساں آکھو اساں ہیسے۔ اوکے کر ݙیسو۔ اوندے بعد لڳے ویسو تلے، اے اُتے کریسو تلے، اے لکھیا کھڑے I agree. او پچھدا پئے، کیا توں رضامند ہیں جیڑھی شے تیں بݨائی ہے یا کائے نیویں؟ اگر توں ہیویں تاں ٹھیک ہے، ایندے تے زور ݙیسے، اگر کائے نیویں تاں کھٻے ہتھ دے اُتے ٻیا نشان ہک ݙسدا کھڑے، کینسل آلا، کینسل کر ݙیسے۔ اساں تاں آہدے اساں I D بݨیندے پئے، اساں آپ ہیسے، I agree, اساں رضامند ہیسے۔ اوندے بعد کر ݙیسے ایکوں اوکے۔ نیٹ ذرا سلو ہے۔ اے ساݙی بݨ ڳئی ہے I D. اے کیا بݨ ڳئی ہے ساݙی؟ اے ساݙی بݨ ڳئی I D. اے ساݙی اپݨا او جی میل دی I D ساݙی ہݨ ڳئی ہے بݨ۔ ہݨ اساں کیا کرݨے؟ ہݨ اساں ونڄݨے یوٹیوب دے وچ۔ اے اتوں ولا اتوں اتھاں مریسو سرچ، youtube.com لکھسو، یوٹیوب، اے یوٹیوب تے لڳے ویسو۔ یوٹیوب تے ونڄݨ دے بعد اے یوٹیوب پہلے پہلے آپشن ہے، اے کھلیسو۔ اے یوٹیوب ساݙے کنے کھل ڳئے۔ اے اتوں ترائے ٹکے ݙسدے کھڑے ہوسن تہاکوں۔ اے میں اتوں چنڈے دے وچ، اتوں چنڈے دے وچ ݙیکھو، اے ترائے ٹکے ݙسدے کھڑے ہن۔ اے میں ایندے تے گول دائرہ لیندا پیا، ترائے ٹکیاں دے اُتے۔ ایندے تے اوکے کریسو۔ اوندے بعد اے تلے لڳے آسو، اے ڈیسک ٹاپ، اے تلے ہک ڈبہ بݨیا کھڑا ہوسی خالی، اے ڈبہ بݨیا ہوسی خالی، ایکوں ݙیکھو چا۔ ایں ڈبے دے اُتے ٹک کر ݙیسو بس۔ ٻیا کجھ نہیں کرݨا۔ ڈبے دے وچ کجھ کریسو، ڈبے دے وچ ٹک کر ݙیسو۔ اے ولا کھلدا پیا ہݨ یوٹیوب۔ اے اتوں تہاکوں ہک نشان ݙسدا کھڑا ہوسی، نیلا ہے۔ اے تہاکوں اُتے چنڈے دے وچ ہے، میں ایندے تے گول دائرہ مریندا پیا، اے چھوٹا گول دائرہ مریندا پیا، نیلا نشان جیڑھا ݙسدا کھڑے۔ سارے کوں نا اے نیلا جیڑھا چھوٹا جیہا نشان ݙسدا کھڑے۔ ایکوں اوکے کر ݙیسو اتھاؤں کنے۔ نیلے نشان کوں اوکے کر ݙتا نے۔ ولا ݙیکھو، اے اتوں ہک رتا نشان ہے، شکل دکھڑی ہے چھوٹی جئی، اے چھاپیا کھڑے تاں اے لکھا مریندا پیا میں۔ او ترے ٹکے نے ہیٹھوں تلے ڈبے دے وچ۔ ایکوں اوکے کر ݙیسو اتھائیں۔ ایکوں اوکے کرݨ دے بعد پہلا پہلا جیڑھا ہیٹھوں لکھیا کھڑے کریئیٹ اے چینل۔ اے کریئیٹ اے چینل، اے پہلی پہلی لائن جیڑھی کھڑی ہے، پہلی پہلی لائن دے اتے اوکے کر ݙیسو۔ پہلی پہلی لائن دے اتے اوکے کر ݙیسو۔ ولا گیٹ سٹارٹڈ، او تے شروع کرو۔ کیا ہے گیٹ سٹارٹڈ؟ اے پہلے پہلے ہی، پہلے پہلے بٹن نیلے دے تے زور ݙیسو۔ ایکوں اوکے کر ݙیسو۔ ولا او پچھدا پئے سلیکٹ، تساں کیڑھی جی میل I D, اگر تہاݙے زیادہ جی میل I D ہن تاں او پہلے پچھدا کھڑے۔ ولا او پچھدا، اے وی پچھدا پئے کہ تساں بھئی یوٹیوب the channel اپݨی جی میل I D دے اتے بݨاوݨ چاہندے وے یا اوندا ناں تبدیل کرݨ چاہندے وے، اے وی پچھدا کھڑے۔ اگر او تبدیل کرݨ چاہندے وے I D دے اتے، مطلب نویں بݨاوݨ چاہندے تاں ولا ایݙو والے کوں زور ݙیسو، اگر I D تے بݨاوݨ چاہندے وے تاں ایکوں زور ݙیسو، سلیکٹ کر ݙیسو۔ اے تہاݙا چینل ہݨ ڳئے بݨ۔ کیا تھی ڳئے؟ تہاݙا چینل ایہو کجھ ہے، بس چینل تہاݙا ڳئے بݨ۔ ہݨ تساں پہلے پہلے اتھاں فوٹو لیسو اپݨی، پہلے پہلے اتھاں اپݨی فوٹو لاؤ یا چینل، جیڑھا چینل دے ناں دے اتے چینل بݨیسو، اوندی فوٹو لیسو۔ اے پہلے پہلے آپشن کھڑے تے اتھاں، اے تساں ݙتا کھڑے۔ اے تہاکوں ݙکھاواں چا، پہلے پہلے اے رتا رنگ ݙسدا کھڑے۔ بس چینل ایہو کجھ ہے، چینل بݨ ڳئے۔ اپݨی پہلے پہلے ایں جا دے اتے، جیویں فیس بک دے اتے پروفائل پکچر لیندے، اے او پروفائل پکچر والی جا ہے۔ اتھاں اگر تساں پروفائل پکچر لیسو پہلے پہلے ایندے اتے، تے باقی فی الحال بس چینل بݨا گھنو، ولا اپلوڈ اڳوں ٻیاں جنہاں چیزاں ہن، اوندا طریقہ کار ولا بھائی اڳلی ویڈیو وچ ݙسیساں۔ ویڈیو لمبی تھی ڳئی ہے، انشاءاللہ ول ملسوں۔ اگر ساݙے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تاں چینل کوں سبسکرائب کر ݙیسو، لائک کر ݙیسو اور شیئر کریسو۔ ساکوں سپورٹ کریسو۔ انشاءاللہ اساں تہاکوں سرائیکی دے وچ یوٹیوب دے بارے ساری معلومات ݙیندے رہ ویسوں۔ انشاءاللہ ول ملسوں اڳلی ویڈیو دے نال۔ ساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ، اللہ سوہݨے دی امان۔